چای چای بکنه چای چوریان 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 چای کو ور ای ای نعرہ تکبیر آل جموں اینڈ کشمیر اپنی پارٹی آل جموں اینڈ کشمیر اپنی پارٹی قائد ثانی قائد ثانی سید محمد الطاف بخاری صاحب زور زور دل کا چار آواز دسی قائد ثانی سید محمد الطاف بخاری صاحب قائد ثانی سید محمد الطاف بخاری صاحب اپنی پارٹی اپنی پارٹی اب تو تل ساری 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 اپنی پارٹی تیری جان میری جان نا یہ گئی لوٹ آواز یہ پاور چھا خدمت اور یم پلے زمانہ اپنی پارٹی دین سانس نوجوانس جیل بج گسن یہ نمس قبرستان وات یہ نمس گول وات یہ نوجوان بند جیلن من انو نا اہند ڈاٹا کرو جمع اس کرو اہند خطر کت کیا امن چھنا موقع زندہ روزن کی بھی دین گئی حس غلطی ٹھیک حس ہندوستان من قانون کی گڈ گھ ہندوستان حکومت تمن حساب ہنو ات کن لگت اگر نا ست شیت من سور آ گمت شاید ما آ تحریک وائلنٹلی وچمچ کی وہ اگر تم بچ تر ست گئی تم نو زندگی بسر کرن حق یل درائے ونان آج تہ ونان ہے ات مجھے سیاست کس سیاست یہ سیاست کھا مکل سیاست کھا یل ترانا سیاست شاید امن پی یاد یہ کہ امن اس ویان تھی گوا دود ان ٹافی ان بہس تم لیڈرن یاد پا تم دود یمن تہ ونو دودہ اننے اس وا گمت کن ٹافی اننے انشاء اللہ اللہ تعالیٰ سن فضل سے انو تم تہ مکلائی یم تہ جیلن من زا شرا پن پھیل تم تہ انو مکلائی اچھن اس نی چھن یہ کی کہ کس کم جماعت سن چھ ات من چھن کان اس انو ہر کان یس یس تہ جموں کشمیر باشن چھ یتنس بان چھ اس کرو ہر کس ان خطر کوشش اچھن سرکار کے مگر ہم پیروی تو کر سکتے ہیں ہم دوہار تو لگا سکتے ہیں شکریہ سارے ڈسپل کے ساتھ بیٹھیں گے